دوستو، عجیب پرندہ ہے، اینجھا پرندہ میں کݙہیں کائنی ݙٹھا۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے، ہمیشہ ہسدے تے وسدے رہو۔ تے اڄ میں آیا ودا ہامی باغ اچ، تے میں آکھیا تساں دوستاں کوں وی سیر کراواں۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ کنے پہلے سارے چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک کریسو تے گھنٹی دا بٹن وی لازمی دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو سب توں پہلے تہاݙو آوے۔ تے تہاکوں اڄ دا ماحول ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ دوستو، صبح صبح the time ہے تے ہر طرف ہریالی ہریالی ہے، تساں ݙیہدے پئے ہوسو۔ ماشاءاللہ، پنیال وی ہے، سویرے سویرے the time ہے۔ گھاہ چھٹاوݨا ہئی کل گݙی والے دو ڳیا، اونکوں آکھیمی کہ ہل مار ݙے۔ اوں آکھیا یار تیل کائنی، پہلے میکوں پیسے ݙے، میں تیل گھن آناں، تیل پیساں، ول ہل مریساں۔ کل میں اونکوں پیسے ݙے آیا، کل ساری ݙیہاڑ انتظار کریندا رہ ڳیا، منڈھوں آیا ہی نہیں۔ تے ہݨ ولا اوندو ویندا پیاں یار بھئی پیسے گھن گھدے، حالی تک ہل نہیں ماریا۔ ڄلدے پئے ہیں، اونکوں ٹکردے ہیں، او کیا آہدے۔ تے اتھاں عوام وی کٹھی تھئی کھڑی، ݙیہدے ہیں اتھاں ڄل تے کہ کیا مسئلہ ہے، کیوں کٹھی تھئی کھڑی۔ ڄل تے تہاکوں وی ݙکھیندے ہیں۔ دوستو، اتھاں پہنچ ڳئے، عوام جتھاں کٹھی تھئی کھڑی ہے۔ اتھاں نا کوئی پرندہ وغیرہ، اینجھا پرندہ دوستو میں تاں کݙہیں کائنی ݙٹھا۔ تساں اگر ݙٹھا ہو تاں کمنٹ لازمی ݙسیسو۔ تے ݙیکھو بالکل پر وی ہن، شکل ایندی جانوریں دی طرح ہے۔ ݙیکھو جیویں کتے دا اڳوں منہ ہوندے نا، منہ، کن، اکھیں، پیر چیک کرو تساں، پیر جا انگلیں وی ہن، ݙیکھو پنج چھی انگلیں ہن، جیویں پرندے جا ہوندن۔ ہے پرندہ، اے وݙے وݙے پر ہن ایندے۔ اینجھا جانور ݙٹھا میں، پرندہ کݙہیں کائنی ݙٹھا۔ اگر تساں ݙٹھا ہوئے تاں کمنٹ لازمی ݙسیسو، ایندا ناں ݙسیسو کیا ہے۔ تے ایندا چہرہ بالکل جیڑھا ہے نا جانوریں دی طرح ہے، اینکوں پر وغیرہ وی ہن۔ عجیب جانور ہے۔ ݙیکھو کیویں ایندا منہ ہے۔ اے اُݙی نہیں سڳدا، ایندے پر خراب تھی ڳئے۔